السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الألف بالفتحة والضمة والكسرة. آ، أو، إي. آ، أو، إي. آ، أو، إي. آ، آ. آ، أسد. آ، أسد. آ، أرنب. آ، أرنب. آ، أناناس. آ، أناناس. آ، ألوان. آ، ألوان. آ، أقلام. آ، أقلام. آ، أسنان. آ، أسنان. أو، أو. أو، أذن. أو، أذن. أو، أخطبوط. أو، أخطبوط. إي، إي. إي، إوزة. إي، إوزة. إي، إبريق. إي، إبريق. إي، إبرة. إي، إبرة. إي، إناء. إي، إناء. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الباء بالفتحة والضمة والكسرة. با، بو، بي. با، بو، بي. با، بو، بي. با، با. با، بطة. با، بطة. با، بقرة. با، بقرة. با، بيت. با، بيت. با، بحر. با، بحر. با، برق. با، برق. با، باخرة. با، باخرة. با، ببغاء. با، ببغاء. با، بالون. با، بالون. با، باب. با، باب. با، بصل. با، بصل. با، باذنجان. با، باذنجان. با، بيض. با، بيض. با، بنجر. با، بنجر. بو، بو. بو، برتقال. بو، برتقال. بو، بركان. بو، بركان. بو، بندق. بو، بندق. بو، بساط. بو، بساط. بي، بي. بي، بطريق. بي، بطريق. بي، بنت. بي، بنت. بي، بطيخ. بي، بطيخ. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف التاء بالفتحة والضمة والكسرة. تا، تو، تي. تا، تو، تي. تا، تو، تي. تا. تا. تا، تاج. تا، تاج. تا، تمر. تا، تمر. تا، تيس. تا، تيس. تا، تاجر. تا، تاجر. تا، توابل. تا، توابل. تو. تو. تو، توت. تو، توت. تو، تفاح. تو، تفاح. تي. تي. تي، تمساح. تي، تمساح. تي، تين. تي، تين. تي، تلفاز. تي، تلفاز. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الثاء بالفتحة والضمة والكسرة. ثا، ثو، ثي. ثا، ثو، ثي. ثا، ثو، ثي. ثا. ثا. ثا، ثعلب. ثا، ثعلب. ثا، ثوب. ثا، ثوب. ثا، ثلج. ثا، ثلج. ثا، ثور. ثا، ثور. ثا، ثلاثة. ثا، ثلاثة. ثا، ثلاجة. ثا، ثلاجة. ثو. ثو. ثو، ثعبان. ثو، ثعبان. ثو، ثوم. ثو، ثوم. ثو، ثقوب. ثو، ثقوب. ثو، ثلث. ثو، ثلث. ثي. ثي. ثي، ثيران. ثي، ثيران. ثي، ثياب. ثي، ثياب. ثي، ثمار. ثي، ثمار. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الجيم بالفتحة والضمة والكسرة. جا، جو، جي. جا، جو، جي. جا، جو، جي. جا، جا. جا، جبل. جا، جبل. جا، جمل. جا، جمل. جا، جرو. جا، جرو. جا، جزر. جا، جزر. جا، جرس. جا، جرس. جا، جدة. جا، جدة. جو، جو. جو، جبن. جو، جبن. جو، جندي. جو، جندي. جي، جي. جي، جرذ. جي، جرذ. جي، جذر. جي، جذر. جي، جدار. جي، جدار. جي، جسر. جي، جسر. جي، جبال. جي، جبال. جي، جمال. جي، جمال. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الحاء بالفتحة والضمة والكسرة. حا، حو، حي. حا، حو، حي. حا، حو، حي. حا، حا. حا، حمامة. حا، حمامة. حا، حافلة. حا، حافلة. حا، حديقة. حا، حديقة. حا، حليب. حا، حليب. حا، حلوى. حا، حلوى. حا، حائط. حا، حائط. حا، حقيبة. حا، حقيبة. حا، حبل. حا، حبل. حو، حو. حو، حوت. حو، حوت. حو، حمص. حو، حمص. حي، حي. حي، حصان. حي، حصان. حي، حمار. حي، حمار. حي، حذاء. حي، حذاء. حي، حبر. حي، حبر. حي، حيتان. حي، حيتان. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الخاء بالفتحة والضمة والكسرة. خا، خو، خي. خا، خو، خي. خا، خو، خي. خا، خا. خا، خروف. خا، خروف. خا، خيمة. خا، خيمة. خا، خاتم. خا، خاتم. خا، خس. خا، خس. خا، خيط. خا، خيط. خا، خشب. خا، خشب. خا، خريطة. خا، خريطة. خا، خمسة. خا، خمسة. خو، خو. خو، خبز. خو، خبز. خو، خفاش. خو، خفاش. خو، خوخ. خو، خوخ. خي، خي. خي، خيار. خي، خيار. خي، خزانة. خي، خزانة. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الدال بالفتحة والضمة والكسرة. دا، دو، دي. دا، دو، دي. دا، دو، دي. دا، دا. دا، دجاجة. دا، دجاجة. دا، دراجة. دا، دراجة. دا، درج. دا، درج. دا، دلو. دا، دلو. دا، دواء. دا، دواء. دا، دائرة. دا، دائرة. دو، دو. دو، دب. دو، دب. دو، دودة. دو، دودة. دو، دولفين. دو، دولفين. دي، دي. دي، ديك. دي، ديك. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الذال بالفتحة والضمة والكسرة. ذا، ذو، ذي. ذا، ذو، ذي. ذا، ذو، ذي. ذا. ذا. ذا، ذهب. ذا، ذهب. ذا، ذيل. ذا، ذيل. ذا، ذقن. ذا، ذقن. ذو. ذو. ذو، ذرة. ذو، ذرة. ذو، ذبابة. ذو، ذبابة. ذي. ذي. ذي، ذئب. ذي، ذئب. ذي، ذراع. ذي، ذراع. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الراء بالفتحة والضمة والكسرة. را، رو، ري. را، رو، ري. را، رو، ري. را. را. را، رجل. را، رجل. را، رأس. را، رأس. را، رمل. را، رمل. را، رقبة. را، رقبة. را، راكن. را، راكن. رو. رو. رو، رمان. رو، رمان. ري. ري. ري، رمح. ري، رمح. ري، ريشة. ري، ريشة. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الزاي بالفتحة والضمة والكسرة. زا، زو، زي. زا، زو، زي. زا، زو، زي. زا. زا. زا، زرافة. زا، زرافة. زا، زهرة. زا، زهرة. زا، زيتون. زا، زيتون. زا، زيت. زا، زيت. زو. زو. زو، زهور. زو، زهور. زو، زحلوقة. زو، زحلوقة. زي، زي. زي، زر. زي، زر. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف السين بالفتحة والضمة والكسرة. سا، سو، سي. سا، سو، سي. سا، سو، سي. سا، سا. سا، سمكة. سا، سمكة. سا، سيارة. سا، سيارة. سا، ساعة. سا، ساعة. سا، سرير. سا، سرير. سا، سلة. سا، سلة. سا، سفينة. سا، سفينة. سا، سماء. سا، سماء. سا، سهم. سا، سهم. سا، سحاب. سا، سحاب. سو، سو. سو، سلحفاة. سو، سلحفاة. سو، سور. سو، سور. سو، سكر. سو، سكر. سو، سفن. سو، سفن. سو، سوق. سو، سوق. سي، سي. سي، سكين. سي، سكين. سي، سجادة. سي، سجادة. سي، سنجاب. سي، سنجاب. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الشين بالفتحة والضمة والكسرة. شا، شو، شي. شا، شو، شي. شا، شو، شي. شا، شا. شا، شمس. شا، شمس. شا، شجرة. شا، شجرة. شا، شاي. شا، شاي. شا، شمعة. شا، شمعة. شا، شاحنة. شا، شاحنة. شا، شوكة. شا، شوكة. شا، شعر. شا، شعر. شا، شاطئ. شا، شاطئ. شا، شلال. شا، شلال. شو، شو. شو، شرطي. شو، شرطي. شي، شي. شي، شراع. شي، شراع. شي، شبل. شي، شبل. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الصاد بالفتحة والضمة والكسرة. صا، صو، صي. صا، صو، صي. صا، صو، صي. صا، صا. صا، صحن. صا، صحن. صا، صبي. صا، صبي. صا، صقر. صا، صقر. صا، صبار. صا، صبار. صا، صاروخ. صا، صاروخ. صو، صو. صو، صوص. صو، صوص. صو، صندوق. صو، صندوق. صو، صورة. صو، صورة. صي، صي. صي، صنارة. صي، صنارة. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الضاد بالفتحة والضمة والكسرة. ضا، ضو، ضي. ضا، ضو، ضي. ضا، ضو، ضي. ضا، ضا. ضا، ضبع. ضا، ضبع. ضا، ضوء. ضا، ضوء. ضا، ضابط. ضا، ضابط. ضا، ضفيرة. ضا، ضفيرة. ضو، ضو. ضو، ضباط. ضو، ضباط. ضو، دروس. ضو، دروس. ضي، ضي. ضي، ضفدع. ضي، ضفدع. ضي، ضرس. ضي، ضرس. سلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الطاء بالفتحة والضمة والكسرة. طا، طو، طي. طا، طو، طي. طا، طو، طي. طا، طا. طا، طائرة. طا، طائرة. طا، طاووس. طا، طاووس. طا، طاولة. طا، طاولة. طا، طائر. طا، طائر. طا، طماطم. طا، طماطم. طا، طبيب. طا، طبيب. طو. طو. طو، طيور. طو، طيور. طو، طوب. طو، طوب. طي. طي. طي، طفل. طي، طفل. طي، طين. طي، طين. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف الظاء بالفتحة والضمة والكسرة. ظا، ظو، ظي. ظا، ظو، ظي. ظا، ظو، ظي. ظا. ظا. ظا، ظلام. ظا، ظلام. ظا، ظبي. ظا، ظبي. ظا، ظرف. ظا، ظرف. ظو. ظو. ظو، ظفر. ظو، ظفر. ظي. ظي. ظي، ظل. ظي، ظل. السلام عليكم. النهاردة إن شاء الله هنتعلم مع بعض حرف العين بالفتحة والضمة والكسرة. عا، عو، عي. عا، عو، عي. عا، عو، عي. عا. عا. عا، عقرب. عا، عقرب. عا، عين. عا، عين. عا، عنكبوت. عا، عنكبوت. عا، عصير. عا، عصير. عا، عسل. عا، عسل. عا، عقل. عا، عقل. عا، عصا. عا، عصا. عو. عو. عو، عشب. عو، عشب. عو، علبة. عو، علبة. عو، عصفور. عو، عصفور. عو، عش. عو، عش. عي، عي. عي، عنب. عي، عنب. عي، عطر. عي، عطر.